چوندا آهن شادي اهڙو لڏون ٿيندو آهي جيڪو کائي اهو به پڇتائي جيڪو نه کائي اهو به پڇتائي. هر ڪو سوچيندو آهي ڇو نه کائي ڪري پڇتائجي. اچو ته ٻڌون ٿا اسان جي ڀاء ڪنهيا لال شيواڻي صاحب کان ڪي اهي شاديء جي باري ۾ ڪهڙا ويچار ٿا رکن. زوردار تاڙين سان سواگت ڪنداسين. هڪ مڙس پنهنجي زال کان بدلو وٺڻ ٿو چاهي ۽ بدلي جو انهيء روپ ڇا آهي، پڄي نه ٿو سگهي. شيواڻي صاحب سڀ اهڙا ئي ويٺا اٿو. دل ۾ ويچارا سور کڻي ويٺا اٿو، سڀ بدلو وٺڻ چاهيندا اٿو. ۽ بدلو وٺڻ لاء ته هڪڙو اهو ئي رستو اٿو. زال کان بدلو وٺڻ لاء نه ڪو هن کي رپورٽ ڪرڻي آ، نه ڪو گهر مان ڪڍڻو آ، نه ڪو طلاق ڏيڻو آ، ڪجهه ناهي ڪرڻو، سڀ سهڻو آ ۽ بدلو ڪيئن وٺڻو آ، اهو مون کان سکو. نوٽ ڪري ۽ هن ڪويتا جو نالو به بدلو آ. شادي ڪئي مون توسان، تو ڪهڙو سک ڏنو اٿئي. شادي ڪئي مون توسان، تو ڪهڙو سک ڏنو اٿئي. ڪجهه ڏينهن ۾ منهنجو تو سڄو رت پيتو اٿئي. ڏٺو ويچارا سڀ هيموگلوبن ٽيسٽ ڪرايو سڀني جو هيٺ ايندو. پر اهو ته پنهنجو پاڻ تي پيا کلو يار. تاڙي به پنهنجو پاڻ تي ٿا وڄايو. شادي ڪئي مون توسان تو ڪهڙو سک ڏنو اٿئي. ڪجهه ڏينهن ۾ منهنجو تو سڄو رت پيتو اٿئي. ڏئي ڏاجي جي لالچ مون کي ماڻي پڻي ڦاسايو. ڏئي ڏاجي جي لالچ مون کي ماڻي پڻي ڦاسايو. تون آئينء گهر ۾ ڄڻ ته ڀوچال گهر ۾ آيو. ڪنوارو ائين آيو لال جهوليلال. ڏئي ڏاجي جي لالچ مون کي ماڻي پڻي ڦاسايو. تون آئينء گهر ۾ ڄڻ ته ڀوچال گهر ۾ آيو. ڪهڙي خبر ئي مون کي روٽي به ڪانه ڄاڻي. ڪهڙي خبر ئي مون کي روٽي به ڪانه ڄاڻي. نه ڪرين ٿي گهر جو ڪم ڪو، نه ڀرين ٿي گهر جو پاڻي. توکي ته بس اچن ٿا ڳالهه ڳالهه ۾ رڳڙا. توکي ته بس اچن ٿا ڳالهه ڳالهه ۾ رڳڙا. تون ئي روز ڪرائين ٿي منهنجي گهر ۾ جهڳڙا. هاڻي. زال جو مڙس ۾ ڪم پوندو، سيڌو سامان ته اوڏي مهل ته ڏسو جڏهن ڪم ڪيئن جڏهن ڪم ڪو پوي ٿو ڪيئن پيار ٿي ڏيکاري، ڇو ته ڪم ته مڙس ۾ ئي پوڻو آهي نه، جڏهن ڪم ڪو پوي ٿو ڪيئن پيار ٿي ڏيکاري، پيار سان ڳالهيون ڪري ٿي هر هر مون ڏي نهاري، مان سمجهندو هوس شايد تو ۾ عقل آيو آهي. مان سمجهندو هوس شايد تو ۾ عقل آيو آ، پر ٻلي ڪوئي سان پيار ڪري ڇا ائين به ڪڏهن ٿيو آ؟ سو هاڻ بدلي وارو آ آخري لائين ۾ ۽ بدلي جو نمونو ڏسجو، توهان به بدلو ائين ئي وٺجو، نه ڪو گهر مان ڪڍجوس، نه ڪو طلاق ڏجو، نه ڪو باهه ڏجوس. Short cut. Short cut. هن جنم ۾ ته شايد مان تنهنجو غلام ئي رهندس. هن جنم ۾ ته شايد مان تنهنجو غلام ئي رهندس. ٺهي زال تنهنجي ٻئي جنم ۾ مان توکان بدلو وٺندس.